Hi everyone, in this session we are going to learn about the methods in array. خو، حالا اگه مو توخ کنی د منی میتودز که استه، مو یک چند دنه شی دیفاین منی. خو، از تمام اول استه concat میتود استه، بس join، بس که استه sort، بس reverse، بس push استه، بس pop استه. خو، مو اینال concat بریش کار نیه. خو، concat بیسیکلی چی کار نه؟ خو، ای یک اره ره کد دیگه اره که استه یک جای که استه، مقصد که استه جوړ منه شیره. خو، مقصد یک د دیگه که استه میچسپنه شیره. خو، اور که استه concat میتود موگه. خو، مقصد concat که استه یک قسم که استه د منی جاوا اسکریپت یک اره ره، اینال بفهم اینی یک اره از مویه، بس ویلیو اساین شده، دو ویلیو اساین شده. خو، ای اره 1 استه، بس دو ویلیو اساین شده. ای یک اره 2 استه. خو، ای دویم اره از مو استه، ای که استه سه ویلیو اساین شده شیره. خو، ویلیو 1، 2، 3. بس مو یک اره دیگه که جور نیه، خو، بس اور concat منی. خو، concat منی، فهمیدی؟ یک اره که استه سیم اره جور نی، بس اور concat منی اره 1 کد اره 2 را. خو، مقصد یک هر دویش که استه میگری جوړ منی شیره. خو، مقصد یک جای منی. خو، اور که استه اره 1 کد اره 2 که استه یک جای منی، بس اره 3 جور نی. خو، اور که استه جوړ، مقصد که استه یک دیگه میچسپنی. بس ای که استه چیکار نه؟ چیزی ویلیو استه، خو، اره 1 بس اره 2 که ویلیو شی استه، اونار تمام که استه د یک لاین که استه بری از مو که استه جوړ منه. خو، حالی ره که استه مو د اکشن توخ منی، خو، تاکه شمو بفهمین که concat میتود چطور استعمال میشه. خو، مو اینال منی نوت پد موری. خو، ما که استه ایر پاس منم، ایش که استه د کار مو نیه، پریویس ویدیو بود، ایرم پاس منم. خو، حال جلدی که استه ما یک اره ره که استه ایندکسینگ شی منم. خو، حال که استه ما منم 0 is equal، ما نام میدم. خو، اینی رنگا. خو، امی ره که استه ما یک چند وار دیگه پیست منم. خو، ایر که استه 1 منم ایندکس، ایر 2 منم، ایر 3، ایر که استه سلمان منم، عامر، شیزاد، اینی رنگا. خو، بس یک دنه چیزی ایر خو مو اینال جور کدی. بس یک دنه اره دیگه مو جور نی، where نام ازیر میلی employee، employee نام شی میلی. خو، نام ازیر employee اشتی is equal new array. خو، حالی ایرم جور کدی، حالی که استه ایندکسینگ ازیرم کدنی. خو، 0 is equal، اینجی مو میدی A B C D. خو، مقصد یعنی یک مثال طور په. خو، A B C D میدی. خو، خو، اینالی مو دو دنه اره دره، یک شی که استه student name استه، دیگه شی استه employee. خو، حالی ایر مو سیو نی، حالی که سیو کدی، اینال مو چیکار نیه؟ خو، یک اره دیگه جور نیه. خو، یک اره دیگه جور نی، نام ازور میلی total. اره جور نمنی، ویریبل جور نی. خو، total، نه، یک اره دیگه میر استه، صبر، total، صبر، total is equal، total is equal، ای که استه خود شی اره جور میشه، چرا که استه اینجی مو چیکار نی؟ Student اره خو میدی. خو، student name اره ره میدی. خو، بس dot concat استعمال نی، بس استه راوند بریسز میدی، بس د درون ازی که استه مو چیکار نی؟ دیگه array خو پاس مونی خو، employee را. در درون ازی که استه مو employee را پاس مونی. خو، انجی که استه مو employee را پاس کدی خو، ای concat شد. بس که استه اینی for loop که استه مو پیشنه دفعه جور کده بودی، ایر که استه آلی مو کم چند تبدیلی منی شی میری. For in loop که استه استعمال نیه خو، مگر اینجی که استه از جای student name که استه مو total که استه اینجی که array جور کدی ایر میدی خو. اینال از جای ازو که استه مو total میدی خو اینجی. بس این i، بس document.write function مو اینجم که استه total میدی. بس indexing شی که استه مو i ره استعمال منی، بس break tag خو. خو، آلی complete شده خو. مقصد چیه که استه اینالی وقت که اینی array name از مو که استه منی شی چیز که استه خو value assign کده، سلیم، سلمان، عامر and شهزاد، ای منی ازی استه. بس ایر concatenate کده خو کد employee ID، کد employee array خو. Concatenate، dot concatenate، concat کده خو کد employee خو، کد انزی array. ای array کد ازی array که استه مقصد اینی join کده شه خو. مقصد join نکده، یک د دیگه که استه اور که استه مقصد که استه چسپنده خو. بس منی total که استه store موشه خو. چیزی که منی student استه، منی employee که استه، array از مو که استه، هر چیز استه او منی total که استه چیز موشه. بس د منی total که وقت شد، بس اور که استه کد i که استه for in loop استعمال کده، چیز منی total استه او منی i که استه چیز حسابی indexing شی که استه اینجی که استه مو print out کده خو. مقصد چیز که منی total استه اونا ره که استه کد document write function اینجی که استه مو print out کده شی ره خو. بس ای که استه br tag که استه بری new line استه خو. آلی ایر مو save نی خو. آلی ایر که وقت run کنی نه، این صبر تو، یک منٹ، اینی رم ما indexing شی باید change کنم خو، 0 1 2 خو، اینی رنگه. اینال ایر ما save نم، واپس run منم خو. اینال دیدی، اول سلیمه، بس سلمانه، بس عامره، بس که استه شهزاده print کده. بس A B D خو، A B D ره که استه اینال اینجی مو دیدی، A B D ره که استه اینا ره تمام که استه گرفته یک جای کده. اینال یک ور دیگه هم بینگرنین، اینال دیدی تمام که استه گرفته array چیزا را که استه کد array 1، student name array را کد employee array را concat کده خو. مقصد یک جای چسپنده خو. بس که استه د منی total array که استه مو ره print out کده اینجی خو. خو، ای که استه بود concat method شی بود خو د منی array. آلی د next session مو بری join که استه کار منی خو که join چی استه منی array خو. خو، until next time, bye from now, خدا حافظ.